کربلائے معلیٰ دی زیارت نصیب ہووے۔ مولا ساریں کوں 14 سایاں دا مکمل زوار بݨاوے۔ ساݙی دنیا آخرت دا مقصد ایہو ہے۔ ہنہیں دے صدقے دنیا چ بھی عزت ہے، آخرت چ بھی کامیابی ملݨی ہے۔ محابہ حسین علیہ السلام دا۔ مسافر شام تے۔ اچھا۔ مصرع پیا پڑھداں، عبادت دی دعوت پیا ݙینا۔ نیاز حسین، ہݨ ذہن میرے پاسے ہوون، توجہ میرے پاسے ہووے۔ پچایا نہ کہیں زور شیر جلی دا، پچایا نہ کہیں زور شیر جلی دا۔ توجہ میرے پاسے، توجہ میرے پاسے۔ پچایا نہ کہیں زور شیر جلی دا، پچایا نہ کہیں زور شیر جلی دا۔ ابو جہل توں پچھ لے تھپڑ علی دا۔ حق ادا کر ݙتے وے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ زندگیاں دراز ہوون، سلامت رہو، تہاݙے ٻچڑے جیون۔ بسم اللہ، بسم اللہ۔ ساݙی بھیݨ مومنہ مئی، مولا انہاں دی محنت اپݨی بارگاہ اچ قبول فرماون۔ خلوص نال اہتمام کریندن، انہاں دے جوان پتر مرحوم دے درجات بلند ہوون۔ جناب علی اکبر علیہ السلام دی کچہری نصیب ہووے۔ میرے بھائی زوار حسین عربی، مولا انہاں کوں اس توں زیادہ عزت عطا فرماون۔ انہاں دا حکم بھی ہئی، پچھلے سال میں ڈیوٹی ادا کیتی ہئی۔ تے انشاءاللہ جتنا دیر تساں محبت نال عبادت سمجھ کے ذکر سݨسو، اتنا دیر میں ڈیوٹی ادا کریساں۔ بسم اللہ، بسم اللہ۔ پچایا نہ کہیں زور شیر جلی دا، ابو جہل توں پچھ لے تھپڑ علی دا۔ خیبر تے خندق، احد بدر توں پچھ لے جوانی علی دی۔ ہتھ بلند ہوون، ہتھ بلند ہوون، حیدری۔ یا علی، حق دا ولی، شیر بسم اللہ۔ حیاتیاں دراز ہوون، تہاݙی زندگی ہووے اللہ بھاویں۔ بسم اللہ۔ مولا عبادت قبول فرماون۔ ݙوجھا مصرع، جیڑھا بندہ حالے تک نہیں ٻول سڳا، ساریاں دی نگاہ ہے، ہر مومن دی زیارت تھیندی پئی ہے۔ میں ݙیہدا کھڑاں، ہو سڳدے کوئی بندہ حالے تک عبادت توں محروم ہووے۔ ݙوجھا مصرع چاچا سئیں، دعا فرمیسو۔ عبادت دی دعوت پیا ݙینا۔ علی تے خدا دا کرم ویکھیا ای، علی تے خدا دا کرم ویکھیا ای، او دیوار کعبہ دا خم ویکھیا ای۔ او مسلمان، توں من نہ من، تیرا اپݨا نصیب۔ ذات خدا نے محفوظ کر لئی اڄ تئیں نشانی علی دی۔ سلامت رہو، تہاݙی خیر ہووے اللہ بھاویں۔ سلامت رہو، سلامت رہو، آباد و شاد رہو۔ حضور علیہ الصلوٰۃ والسلام جݙاں معراج شریف توں واپس آئن، معراج شریف دا حال ٻیٹھے سݨویندن۔ تہاݙی محبت کوں ݙیکھ کے میں دا مصرع نہ چھوڑاں، سݨائی ونڄاں۔ صحابہ کرام دے مخاطب ہو کے سرکار دو جہاں، سید الانبیاء والمرسلین، رحمت للعالمین، ݙوہائیں جہاناں دا سردار نبی، معراج دا حال ہی سݨویندے ٻیٹھن تے اپݨے بھرا دی شان ہی بیان پئے فرمیندن۔ میں ٻہوں دیر ٻیٹھا ہاں پردے دے کولے، میں ٻہوں دیر ٻیٹھا ہاں پردے دے کولے، او لیس کمثلہ شیء بھلا کیویں ٻولے۔ حضور پئے فرمیندن، میرے صحابہ سݨو، میرے نال خالق نے ڳل بات کیتی ساری زبانی علی دی۔ جیندے رہو، تہاݙے حیاتیاں دراز ہوون۔ بسم اللہ، بسم اللہ۔ آمین، الہی آمین۔ مولا دے عزادار وسدے رہو، اللہ بھاویں۔ ہݨ جناب دے حکم دی تعمیل۔ نت منگداں دعاواں میں آ جلوہ ݙکھا مولا۔ ہر مومن دی دعا ہے، صرف میݙی دعا نہیں۔ ہر مومن، ہر عزادار مصلے تے ٻہہ کے، سائیں دا ذکر اچ ٻہہ کے، ہر ویلے ایہا دعا ہے، مولا جلدی آؤ، وارث زمانہ جلدی آؤ۔ نت منگداں دعاواں میں آ جلوہ ݙکھا مولا، حبدار تیݙے سکدن آ قدم چما مولا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ زندگیاں دراز ہوون۔ ہر مومن دی حسرت ہے، ہر مومن دی دعا ہے۔ حبدار تیݙے سکدن آ قدم چما مولا، توں آ مولا، توں آ مولا۔ امام زمانہ علیہ السلام دی بارگاہ اچ چاچا سائیں تہاݙی تے اپݨی کیفیت بیان پیا کرینا، مولا تہاݙے بغیر تہاݙے نوکراں دی، تہاݙی رعیت دی کیویں پئی گزردی ہے؟ جیڑھے جیڑھے ہتھ سکدن، جے مولا دے قدماں نال مس ہوون، یقیناً او ہتھ ضرور بلند ہوسن۔ ہاں، نوکر دا وعدہ ایہو ہے، او ہتھ ضرور بلند ہوسن۔ امام زمانہ علیہ السلام دی بارگاہ اچ سرکار دے حضور، امام زمانہ علیہ السلام دی بارگاہ اچ تہاݙی تے اپݨی کیفیت بیان پیا کرینا، مولا تہاݙے بغیر تہاݙے نوکراں دی، تہاݙی رعیت دی کیویں پئی گزردی ہے؟ کھڑے ݙیہدن ول ول راہواں تہاݙے پاسے ہن نگاہواں۔ کھڑے ݙیہدن ول ول راہواں تہاݙے پاسے ہن نگاہواں۔ ہر ہک حبدار اکھیندے تساں آوو تے جشن مناواں۔ ہر ہک حبدار اکھیندے تساں آوو تے جشن مناواں۔ اچھا، ایہا دل وچ حسرت ہے، ساݙی آس پڄا مولا۔ کیڑھی؟ ہووے عید تے ہر گھر تے آ علم لوا مولا۔ تہاݙے حیاتیاں ہوون، سلامت رہو، اللہ بھاویں، مولا عبادت قبول فرماون۔ تھوڑا جیہاں ذکر مصائب، جیڑھے جملے دا حکم ہوئے، اس توں پہلے ہک ݙوجھی دعا امام زمانہ عابد بھائی، مصائب بھی ہے، دعا آئی ہے، اس توں بعد وت میں مسافر شام بی بی the غربت دا جملہ پڑھساں۔ قائم زمانہ سرکار آوے، قائم زمانہ سرکار آوے۔ روندیاں اکھیں نال آمین آکھائے۔ قائم زمانہ سرکار آوے، مدتاں دے مارے جندرے لاوے۔ أجركم على الله، أجركم على الله۔ قائم زمانہ سرکار آوے، مدتاں دے مارے جندرے لاوے۔ قائم زمانہ سرکار آوے۔ میریاں ماواں، بھیݨیں، دھیاں، تہاݙے حصے دا۔ جی، جی بابا، جی بابا، جی بابا، جی میں نوکر، میں نوکر، بسم اللہ۔ مدتاں دے مارے جندرے لاوے، مدتاں دے مارے جندرے لاوے، قائم زمانہ سرکار آوے۔ میریاں ماواں، بھیݨیں، دھیاں، تساں روندیاں اکھیں نال آمین آکھائے۔ تے پرسہ ݙیوائے جناب علی اکبر دی اجڑی ماں کوں۔ او وسے جھوک شالا بی بی لیلیٰ دی، اکھیں نال ݙیکھے اکبر دی شادی۔ ہائے قبول ہووی، ہائے قبول ہووی، بسم اللہ۔ ایہا دیر لڳدی ہے سئیݨ کوں پرسہ ݙیوݨ واسطے۔ جی میں نوکر جو ہاں، بسم اللہ، جی بسم اللہ۔ میں نوکر، بسم اللہ، میری ہزار مجال۔ جی بسم اللہ، میں نوکر جو ہاں۔ او وسے جھوک شالا بی بی لیلیٰ دی، اکھیں نال ݙیکھے اکبر دی شادی۔ بھیݨیں توں اکبر پلواں ٻدھاوے۔ وسدا رہیں۔ اچھا، اچھا۔ جناب علی اکبر دی لٹی جوانی دا صدقہ میݙی بھیݨ، تہاݙے ٻچڑے دے درجات بلند ہون۔ یقیناً جناب علی اکبر دی کچہری اچ ہوسن۔ اے مجلس دا ماحول پیا ݙسیندے جو آئی ٻیٹھی ہے جناب علی اکبر دی اجڑی ماں پرسہ جھلݨ۔ وسے جھوک شالا بی بی لیلیٰ دی، اکھیں نال ݙیکھے اکبر دی شادی۔ دعا منگی کر، دعا منگی کر۔ شالا کہیں ماں دا جوان پتر دنیا توں نہ ٹرے۔ جی بسم اللہ، میں ہزار دفعہ سید جو ہویوں، جتھاں بھا ٻلدی ہے، وجہ جلدی ہے۔ سید نہ روسو تاں ٻیا کون روسی؟ جی بسم اللہ عابد بھائی، میں نوکر جو ہاں، مقصد جو مکاݨ نال ہے۔ زندگی دا پتہ نہیں وی، ہر مجلس کوں زندگی دی آخری مجلس سمجھ کے سݨیا کر۔ ہو سڳدے میری زندگی دی آخری مجلس ہووے۔ رل کے پرچوں شام دی تھکی ہوئی سیݨ کوں، رل کے پرسہ ݙیوں جناب علی اکبر دی اجڑی ماں کوں۔ شرم نہ کیتا کر غریباں دے غم وچ۔ او وسے جھوک خوبی نال ݙیکھے اکبر دی شادی۔ ہر پیو ماء دی حسرت ہوندی ہے، ساݙا ٻچڑا جوان تھیسی، پتر کوں سہرے پیسوں۔ ہر بھیݨ دی حسرت ہوندی ہے جو میں بھرا دا پلو ٻدھیساں۔ ہائے قبول ہووی، ہائے قبول ہووی۔ اے حق ہے، اے حق ہے سائݨ کوں پرسہ ݙیوݨ دا۔ بسم اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ میں پہلے آکھے ذکر کوئی مجمع دا محتاج ہوندے۔ عابد بھائی، پتہ لڳدے ہزاراں مومن پرسہ ݙیندے ٻیٹھن سائݨ کوں۔ جی میں نوکر، بسم اللہ۔ او وسے جھوک شالا بی بی لیلیٰ دی، اکھیں نال ݙیکھے اکبر دی شادی۔ بھیݨیں توں اکبر پلواں ٻدھاوے۔ وسدا رہیں، وسدا رہیں۔ تہاݙے جواناں دیاں زندگیاں دراز ہوون۔ بسم اللہ، بسم اللہ۔ بڑی مکاݨ ہو ڳئی ہے۔ میری امید توں زیادہ پرسہ ہو ڳئے۔ اچھا، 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 اچھا۔ اچھا، بسم اللہ۔ جی، بسم اللہ۔ اڳلا مصرع ہے مسافر شام بی بی the غربت دا۔ عابد بھائی پئے آہدن زوار صاحب، وہی سݨائی ونڄو۔ سیدزادہ معافی ݙیوائے، مکاݨ دی خاطر، ماتم دی خاطر حکم ہو ڳئے تے میں پڑھدا پیاں۔ دل ݙکھے تاں معاف کر ݙیوائے۔ لفظ اوکھا ہے، پراݨے عزادار ٻیٹھے ہو، دل ݙکھے تاں نوکر کوں معافی ݙیوائے۔ ہنج وس اچ نہیں، ہائے تہاݙے وس اچ ہے، ہائے ضرور کر چھوڑیں، زندگی دا پتہ نہیں وی۔ اس توں زیادہ مصائب میریاں ماواں بھیݨیں دھیاں، اس توں زیادہ مصائب میں تہاکوں کیا سݨاواں۔ او جیکوں لوگ آہدے باغی دی بھیݨ، او جیڑھی رل کے مر ڳئی ونڄ شام۔ سارے، سارے ویݨ کرو، زندگی دا پتہ نہیں کیڑھے موڑ تے مک ونڄے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ او جیکوں لوگ آہدے باغی دی بھیݨ، حیاتی ہوئی ہے، پیو ماء کوں نصیب ہووے۔ بسم اللہ، میں نوکر، میں نوکر، میں نوکر، میں بسم اللہ کر، میں ہزار دفعہ، جی بسم اللہ، میری ہزار مجال۔ او جیکوں لوگ آہدے باغی دی بھیݨ، او جیڑھی رل کے مر ڳئی ونڄ شام سئیݨ، اوہا سئیݨ ساݙی وطناں تے آوے۔ وسدے رہو۔ نصیباں آلی اکھ روندی ہے مظلوم دے غم وچ۔ اچھا، میں نوکر۔ او جیکوں لوگ آہدے باغی دی بھیݨ، او جیڑھی رل کے مر ڳئی ونڄ شام۔ اچھا، اچھا، میں نوکر، بسم اللہ۔ میرا بھائی زوار حسین عربی، مولا زندگی دراز فرماون۔ دیرے توں مصائب سݨ کے روندے ہوئے آ ڳئن مجلس اچ، پرسہ ݙیوݨ سئیݨ کوں۔ جی بسم اللہ، میں وت پڑھداں۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے۔ نیاز سئیں پئے آہدن، میں شام دی زواری کر آیاں، میں اکھیں نال ݙیکھ آیاں، ہک بھرا وی نال کوئی نہیں بی بی دے۔ بھائی زوار حسین عربی پئے آہدن، 18 بھراواں دی بھیݨ تے کلھی۔ وسدا رہیں، وسدا رہیں۔ جی بسم اللہ، میں نوکر جو ہاں، میری ہزار مجال۔ ایہے درد رویندن، شیعہ روندے اس واسطے آئے۔ ہم مسلمان، ذرا انصاف تاں کر۔ او جیکوں لوگ آہدے باغی دی بھیݨ، او جیڑھی رل کے مر ڳئی۔ 18 بھراواں دی بھیݨ رل رل کے شام۔ کرو ویݨ، کرو ویݨ، زندگی دا پتہ نہیں۔ او جیڑھی رل کے مر ڳئی، ونڄ شام سئیݨ، اوہا سئیݨ ساݙی وطناں تے آوے۔ صدقے، صدقے، صدقے۔ بڑی مکاݨ ہو ڳئی۔ ہݨ بند بھی، ویݨ بھی میں ہیں بی بی the غربت دا پڑھداں۔ ہک دفعہ ذہن شام لے ونڄو۔ جیڑھے نہیں ڳئے، مولا تہاکوں گھن ونڄے۔ میں ݙوں دفعہ دا زوار ہاں، ام المصائب بی بی the. میں تاں اکھیں نال ݙیکھ آیاں سارے منظر۔ آمین، آمین، الہی آمین۔ ذکر دا صدقہ، جتنا سادات و مومنین مومنات مریض ہن، مولا صحت ݙیون، بالخصوص حاجی ناصر عباس نوتک، مالک مکمل صحت یاب فرماون۔ جتنا دعاواں، چاند خان دے درجات بلند ہوون۔ جتنا دعاواں میرے ذمے ہن، بھائی عربی صاحب دے ذمے ہن، بھائی عابد حسین دے ذمے ہن، تہاݙیاں جو نیک دعاواں ہن، کیونکہ روندیاں اکھیں نال اے قبولیت دا ویلا ہوندے۔ جیڑھے ویلے مکاݨ ڈھیر پئی تھیندی ہووے نا، پن گھدا کرو، جھولیاں پھیلا بیٹھے کرو، زندگی دا پتہ نہیں۔ مولا دعاواں، نیک ارادے پورے فرماون۔ منت پیا کریندا ایم، ذہن شام لائے ونڄو۔ منظر کیڑھا ہے، حالت کیڑھی ہے میݙی سئیݨ دی، میݙی بھیݨ؟ تساں آکھے مسافر شام بی بی the شہادت دا جملہ سݨاؤ، میں پڑھدا پیاں۔ اڄ او شام دے ٻاہروں ہک باغ دے وچ آئی اے رووݨ بھیݨ بھرا کوں شبیر دے پیار دے جرم دے وچ وہ ملے تحفہ عون دی۔ ہتھ نہ ٻدھو بابا، ہتھ نہ ٻدھو، میں نوکر، میں نوکر، میں ہزار دفعہ آکھاں، میں ہزار دفعہ آکھاں۔ جی بسم اللہ، جی بسم اللہ، جی بسم اللہ، جو شام دے ٻاہروں۔ نیاز سائیں اجازت ہے جی، لفظ پڑھ چھوڑاں۔ ہک باغ دے وچ آئی اے رووݨ بھیݨ بھرا کوں شبیر دے پیار دے جرم دے وچ او لڳئی بیلچہ عون دی۔ ماء کوں جھݨی اوکھی تھی کے او زمین اتے او کر یاد عباس۔ سارے، سارے رل کے ویݨ کرو۔ کر یاد عباس بھرا کوں۔ وسدا رہیں، وسدا رہیں۔ ختم میری نوکری۔ میں آکھیا جتنا دیر تساں عقیدت نال سݨسو، اتنا دیر ڈیوٹی ݙیساں۔ عبادت ودھ ونڄے، مکاݨ ودھ ونڄے، اللہ ڄاݨے وت ذکر نصیب تھیوے یا نہ۔ سید الساجدین، زین العابدین، میرا چوتھا امام، 5 سال دے پتر کوں نال لا کے، چھوڑ ݙتم جملے۔ عربی صاحب، ٻہوں دور ونڄے نا، عالیہ دے غسل واسطے پاݨی گھن آوے نا۔ اوں ویلے جنگل دا ماحول جو ہا، میریاں ماواں بھیݨیں دھیاں کیویں سݨسو؟ کئی گھنٹے گزر ڳئن جناب فضہ کوں غسل ݙیندیں، کئی گھنٹے۔ بزرگ ذاکرین پڑھدے ہن، دیگر ہئی تے وت رات ڈھل ڳئی۔ سید الساجدین رو رو کے آہدے کھڑن، ݙاݙی اڄاں چوکھی دیر اے۔ ݙاݙی اماں اتنا دیر کیوں لا ݙتی ہئی؟ آواز آندی ہے، میݙے ٻچڑا توں کائنات دا امام ہیں، حجت خدا ہیں، میکوں مسئلے دا جواب ݙے۔ پچھو ݙاݙی، رو کے آہدی ہے، میݙا ٻچڑا، میت دی کوئی جگہ خشک رہ ونڄے، غسل ہوندا یا کوئی نہ؟ فرمیندن، اماں، پاݨی ضرور پاوݨا ہے۔ اتھائیں جناب فضہ نے منہ تے ماتم شروع کیتا ہے، رو رو کے آہدی ٻیٹھی ہے، میں غسل ݙیواں یا وال چھڑاواں؟ او میݙی عابدہ ہئی لاچاری، او جیڑھیاں ضرباں لڳیاں، او ماء تیݙی کوں ہر زخم وچوں رت جاری۔ ماتم عبادت، ہتھ پیارے نہ کریں۔ رو رو کے آہدی ٻیٹھی ہے، او میں پاݨی پیندیاں کنب میت ویندے۔ رو آہدی ہے درداں ماری میݙے زخماں دی۔ ہائے قبول ہووی، ہائے قبول ہووی۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ جی میں نوکر، او میں پاݨی پیندیاں کنب میت ویندے۔ رو آہدی ہے درداں ماری میݙے زخماں دی، تعداد نہ ݙسیں مر ویسی پتر۔ اجرکم علی اللہ، مرحبا، مرحبا، بسم اللہ۔ اوکھے تے بھاویں سوکھے۔ چاچا سئیں ہو ڳیا غسل مکمل، کوئی گھر نہیں، جیکوں موت نہ روایا ہووے۔ سارے ڄاݨدے ہو، جݙاں میت دا غسل ہو ویندا ہے، وت کفن دی ضرورت ہوندی ہے۔ اور غربت سݨ چوتھے امام دی۔ جناب فضہ دی آواز آندی ہے، سجاد ٻچڑا، رل موئی پھپھی دا کفن ݙے۔ او شیعو، کفن دا نام ہے، رت ودھ ڳئی ہے۔ جیویں جو پھٹی ہوئی عبا کیتی کھڑا میرا امام، ہولے ہولے اپݨی عبا لہائی اس۔ رو رو کے فرمیندا کھڑے، ݙاݙی وطن ہویا، میں پھپھی کوں سوہݨا کفن ݙیواں۔ اوپری نگری اے، پرایا ملک اے، میں ݙاڈھا غریب ہاں۔ وسدا رہیں۔ اے معیار اے، اے معیار اے میرے وطن دی عزاداری دا۔ جیویں ہݨ رل کے ہائے کیتی وے، جی میں نوکر۔ آواز آندی ہے، ݙاݙی وطن ہویا، میں پھپھی کوں سوہݨا کفن ݙیواں، میں ݙاڈھا غریب ہاں۔ پرایا ملک اے، اوپری نگری اے، جو پھردا ہا، پھپھی کوں کفن ݙتس۔ جنازہ تیار تھئے، میت کوں چاوݨ واسطے، بھائی زوار حسین، جنازے کوں چاوݨ واسطے۔ کم از کم چار بندے دی ضرورت ہوندی ہے۔ ہک پاوا مولا سجاد علیہ السلام چائے، ݙوجھا جناب باقر۔ میریاں ماواں بھیݨیں، بھاویں جو ٻڈھڑی ہئی، میݙی سائݨ جناب فضہ وفا دی حد مکا ݙتی اس۔ پچھلے ݙوہیں پاوے سنبھالین اس۔ ہݨ جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو تے بھراواں دیاں بھیݨیں ٻیٹھیاں ہو، جناب فضہ رو رو کے آہدی آندی ہے، زینب دھی، ارمان ہیں ڳالھ دا ہے، اڄ ٻچڑے ہوونی ہا، اڄ بھرا ہوونی ہا، اڄ وطن ہووی ہا، تیݙے ٹرݨ دا مُل پووے ہا۔ صدقے، صدقے۔ کنڈ پچھوں آواز ہے، فضہ دھی، پاوا میکوں ݙے، میں سید الانبیاء مدینہ چھوڑ آیاں، میں رل مئی دھی دا جنازہ چواوݨ آیاں۔ وت آواز ہے، میں نجف دا والی علی آ ڳیاں۔ وت آواز ہے، میں امیر حسن۔ جیڑھا بندہ ہݨ تک نہیں رنا، تھوڑی دیر دے بعد چاچا سائیں ہک ٻڈھی ہوئی کوک آئی ہے، آواز آئی، اماں فضہ، پہلے آوݨ والے امیر ہن، میں کربلا دا غریب۔ وسدے رہو، وسدے رہو، میں کربلا دا غریب حسین، میں بھیݨ دا میت چواوݨ آیاں۔ جناب فضہ دی آواز آندی ہے، عالیہ دھی مبارک ہووی، نانا وی آ ڳئی، بابا وی آ ڳئی، تے بھرا وی آ ڳئے نی۔ جیڑھے ویلے بھراواں دا نام آئے، میݙی سائݨ دا میت کم ڳیا ہے۔ میت اچ آواز، اماں سارے جو آئن، میکوں ݙس تاں سہی، او کیوں نہیں آیا؟ سݨ موت میݙی، اماں ام البنین دا لال ہس ماݨ کیتا، یا رنج رہندا ہے پردیسݨ بھیݨ دے نال۔ آواز آئی، او موجود کھڑاں، خاتون دی دھی لجپال۔ غازی آہدے تیݙا آن کے میت او چواواں،